جی ناظرین، السلام علیکم۔ میں تہاݙا پیارا دوست غفار بغلانی۔ جیویں کہ اساں مہم چلائی ہے کہ جتنا سارے علاقے وسیب دے غریب تے مسکین لوک ہن، انہیں دی آواز بݨسوں۔ انشاءاللہ او ساݙا آغاز شروع تھی ڳئے۔ کافی لوک ہیں، ہک ݙو ویڈیو بݨائن تے سپورٹ وی کیتی نے۔ اڄ میں چوٹی بالا موضع چک ننگر دے وچ موجود ہاں۔ تساں کجھ عرصہ پہلے لاہور کیمیکل فیکٹری دے وچ تقریباً ہک ہی قوم دے سوتر ملیر بھرا 100 بندہ فوت تھی ڳئے لاہور کیمیکل فیکٹری دے وچ کم کریندے ہن، جیندے وچ اے بھائی جان ہونی وی شامل ہن۔ اے ایہو جہیں بیماری ہے، ایندے وچوں بچ کوئی نہیں سڳیا۔ اور جیڑھے ݙینہوار گزارے بندہ کجھ نہ کجھ اپݨا دوا داروں ترلے او تے کرݨے چاہیدن۔ لیکن اے بندہ وی لاہور کیمیکل دا شکار ہے۔ اور ایندے کنے پچھدے سے انہیں دے کیا کیا مسائل ہن، کتنا اخراجات ہن، کتنا خرچہ آندے اور ایندے کرݨ والے کتنا ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام سئیں، میں قاسم الیندا پیا بھائی۔ تو میݙے کرݨ والا کوئی کائنی، والد صاحب آ او مر ڳئے، تو بھائی آ او وی مر ڳئے۔ میں گھر دا سربراہ خود میں آپ ہاں۔ میݙے تن بیٹے ہن، کرݨ والے کائنی۔ اتھائیں میں لوک ایویں سمے امداد، سنگت ساتھ برادری کہیں امداد کیتی تے علاج کر گھدا، نہ ہویا تے ایہو بسترے تے پیا رہ ڳیا۔ تیرا علاج دا کتنا خرچہ آ ویندے؟ خرچہ میݙا سئیں ہر مہینے دا 10,000 آندے، وہی ملتان کریندا کھڑاں علاج۔ اچھا، ملتان۔ جی، جی، ملتان۔ کوئی اپݨا روزگار کوئی؟ نہیں، کوئی روزگار میݙا کائنی، زمین ہے میݙی، وہی ایویں سمجھ وگھا کھن ہا، او وکا تھی ڳئے۔ تو ٻیا اصلوں اجارہ ٻی میݙی ہے کائنا۔ بھائی، ٹائم ہے سنگت دوست پیسے ݙتے، آسرا کوئی کائنی میݙا ٻیا۔ اچھا، جیڑھے بھرا دا تے ابے دا آکھے وے، او کیویں؟ او ایویں سمجھ لاہور دی بیماری نال ڳیا۔ اچھا، لاہور۔ جی، لاہور دی بیماری نال۔ وݙیرا ہی، بھرا ہی؟ بھرا ہی، وݙیرا ہی۔ جی دوستو، اے ترے بندے لاہور کیمیکل دے وچ اپݨے ٻچیں دا تے اپݨا پیٹ پالݨ واسطے کجھ عرصہ پہلے اتھائیں ڳئے ہن۔ جیویں میں تہاکوں ݙسیندا پیا کہ 100 کنے اتے بندہ فوت تھی چکے اور مزید وی ٻہوں سارے بندے ہن جیڑھے ایں بیماری دے وچ مبتلا ہن اور ایں کنے ہٹ کنے وی ہن پئے۔ لیکن اے ݙسیندا پیا کہ تساں سݨدے پئے ہو کہ وݙیرا ایندا جیڑھا او وی ہی لاہور کیمیکل فیکٹری دے وچ کم کریندا فوت تھی ڳئے، ایندا بھرا ہا او وی فوت تھی ڳئے۔ ہک اے ہے، اے تہاݙے سامݨے ٻیٹھے، اے گھر دا واحد بندہ ہے اور اے وی بیمار ہے۔ ایندے منہ کنے وی ݙیہدے پئے ہوسو سڄیا پئے۔ اور تہاݙا گھر دا خرچہ نظام مقصد ہے کجھ؟ توں میں امداد کرݨ ٻیا کوئی خرچہ، اللہ ݙیندا پیا تے کرݨ پیا۔ جی، مل ڳئی تے کھا ڳئی، نہ ملے جو بھکا ٻیٹھے۔ جی دوستو، سارے دوستیں کنے گزارش ہے کہ پہلے تاں ساݙے جیڑھے علاقے والے ہن انہیں کنے گزارش ہے، اور جیڑھے دبئی سعودی والے غیر ملک والے ہن، ایں دوست the help کرو۔ زندگی مختصر جہیں ہے، کشے اپݨے ہتھ دا صدقہ ݙے کنے ویسو، کہیں دی امداد کر کنے ویسو، او تہاݙا مقصد ہے ہک آخرت دا ذریعہ بݨسی۔ اساں دھاہیں دے وچ، پرچیں دے وچ، جھیڑیاں دے وچ، مصیبتیں دے وچ لکھیں تے کروڑیں روپے دے خرچ کر ویندے سے۔ اگر اساں کہیں غریب دی حوصلہ افزائی کریسوں تاں اوندے دل کنے دعائیں نکلسن۔ سارے دوستیں کنے گزارش ہے کہ تساں جتنا تھی سڳے ایں بھائی دی سپورٹ کرو۔ علاقے والے، دبئی سعودی والے، جتنا وی سارے دوست ہن، تساں اگر ہک 10 روپے جو ݙیسو، 10 ٻیا ݙیسی، 10 ٻیا ݙیسی، ایندا ہک چنڳا بھلا سسٹم تے ترتیب بݨ ویسی۔ اور ایزی پیسہ اکاؤنٹ چلدا پئے۔ اور پہلے وی میں یاسین دی ویڈیو اپلوڈ کیتی، دوست نے پیسے ݙتے ہن، با امانت اوندے تک پہنچائن سے اور امانت دے وچ خیانت نہیں تھئی۔ اور انشاءاللہ مزید وی تساں دوست سپورٹ کرو۔ نمبر اتے چلدا پئے ایزی پیسے اکاؤنٹ دا، جتنا تھی سڳے دوستو ہیلپ کرو۔ اور جیڑھی اے لاہور کیمیکل دی بیماری ہے، ٻہوں خطرناک بیماری ہے، سر گھن کے ویندی ہے، جیویں کہ 100 بندہ فوت تھی چکے۔ تساں اتھاں کتنا عرصہ کم کریندے رہ ڳئے ہو؟ اساں 2006 کے کیتے تقریباً 2009 تاݨی۔ 2009 تاݨی۔ جی، 3 سال۔ 3 سال کم کریندے رہ ڳئے ہو۔ جی، جی۔ اچھا، ہݨ جیڑھے ایں بیماری دے وچ لوگ ہن، او کتنا ہن؟ او تقریباً اوہی ہوسن، 80، 85 بندہ تے ہوسی۔ اڄݨ زیادہ ہن۔ 80، 85 ٻئے ہن۔ جی، جی، ہن پئے۔ گزران دے کائنی۔ ہݨ ݙیکھو کہ دوستو، بھرا ڳئے، پیو ڳئے، اے آپ وی ہے۔ ہفتہ کھن کم کیتی کھڑے، او ضرور اونکوں چمبڑدی پئی ہے۔ اچھا۔ ہاں، جیڑھا کائنی کیتی کھڑا تو کائنی کیتی کھڑا۔ جیڑھا ہفتہ جو کیتی کھڑے، اونکوں چمبڑدی۔ توڑے بزرگ ہے تو توڑے نوجوان ہے تو توڑے نکڑا ہے۔ جی دوستو، تساں سݨدے پئے ہاوے ایں بھائی جان ہوݨی کنے کہ اڄݨ 80، 85 بندہ ایں بیماری دے وچ مبتلا ہے۔ اساں جناب عثمان بزدار وزیر اعلیٰ کنے وی گزارش کریسوں، جیڑھے 80، 85 بندہ ٻئے بیمار ہن، مریض ہن، انہیں دی کجھ نہ کجھ سرکاری سطح دے اتے یا وݙیاں ہسپتالاں دے وچ انہیں دا علاج کیتا ونڄے، متاں ہو سڳدے کہ انہیں دی زندگی بچ ونڄے۔ ہݨ اے چھوٹے چھوٹے بلو بلو ٻال ہن، خدا دی قسم ہے، ہݨ جتھاں پیو نہ ہووے، بھرا نہ ہووے، ایویں ترے ترے بھرا وی کائنی فوت تھی ڳئن ہی لاہور کیمیکل دے وچ۔ ول انہیں دے گھر دے اخراجات، چلو جیڑھے مر ڳئن تاں مر ڳئن، او لاہور کیمیکل دے جیڑھے چھوٹے چھوٹے ٻچے ہن، انہیں دا مستقبل کہیں بݨاوݨے، انہیں دی کون سپورٹ کر سڳدے؟ دوستو، افراتفری دا دور ہے، ہر بندہ اپݨے آپ کنے تنگ ہے۔ تے اللہ پاک تساں سارے دوستیں کوں سلامت رکھے۔ دوستو، اگر کجھ شے ݙے کے ویسو، اللہ تعالیٰ آہدے اگر میرے بندے کوں تساں 1 روپیہ ݙتے وے تاں اوکوں میں 10 روپے ݙیساں، دنیا تے وی ݙیساں اور آخرت دے وچ وی صلہ ݙیساں۔ اللہ پاک سارے دوستیں کوں سلامت رکھے۔ جتنا تھی سڳے ایں بھائی the help کرو۔ اتے پوسٹ دے اتے نمبر وی لڳا کھڑے، نمبر سکرین دے اتے وی چلدا پئے۔ جیڑھی کجھ شے ݙیسو، ایں بھائی تک پہنچیسوں۔ اللہ پاک کنے دعا ہے، اللہ پاک مدد کرݨ والیاں دی اور سپورٹ کرݨ والیاں کوں مزید رزق ݙیوے اور خوشیاں ݙیوے۔ آمین۔ آخر دے وچ تساں کوئی پیغام ݙے چھوڑیسو دوستاں کوں بھئی میری ہیلپ یا کجھ کرو۔ ہاں، میری ہیلپ تھئی وی نہ، میں بیمار بندہ واں، اے کرݨے بھرݨے والا تاں میرا کوئی نہیں۔ کاغذ اے کاغذ میرے لاتن تے۔ مہربانی تھی کے میری ہیلپ تھی ونڄے، امداد تھی ونڄے۔ میرا کرݨے بھرݨے والا تاں ہے کوئی کائنا۔ میں ایہو واحد بندہ واں، گھر دا سربراہ خود میں آپ ہاں۔ بندے جیڑھے ست اٹھ ہیسے، نو ہیسے، 10 ہیسے، جیڑھے ہیسے، ٻیا کرݨے بھرݨے والا ساݙا ہے کوئی کائنا۔ میݙے نکڑے نکڑے ٻچے ون ترائے، ہݨ انہیں کوں روزی کپڑا کون ݙیوے؟ آخر ݙیوݨا تاں میں وے، یا اللہ ݙیوݨے یا میں ݙیوݨے۔ ایہو توں میں سنگت دوست ݙینی ہے تے ایہو کھا ٻہندوں، نہ تے جے بلو بلو ٻچن، اے چلو تڑپدن، مال رزق ہے کائنا۔ ٻیا خیر۔ ٹھیک ہے دوستو، جتنا تھی سڳے سپورٹ کرو، اللہ خیر کرے۔ شکریہ، بڑی مہربانی۔